اللہ نام پہ دے دو، میں مزدور بندہ ہوں، میرے پاس کچھ بھی نہیں ہے، میری مدد کر دو اللہ نام پہ۔ 500، 1000 روپیہ دے دو، اللہ نام پہ دے دو۔ بابا تلے ٻہو، تلے ٻہو، کامیاب والے حکم۔ آؤ بابا جاؤ، تہاݙی ہر مراد پوری ہے۔ بابے کوں تے میں داء لا ݙتے۔ چلو ݙیہداں، کوئی ٻیا ٹکرسی، اوکوں وی داء لینا، الو بݨینا۔ اللہ نام کے دے دو، اللہ نام کے دے دو۔ تلے ٻہو لالا، میݙے کول پھوکا مروائی ونڄو، بابے کولوں کامیاب تھیسو۔ پھوکا مریندے ہوندے وے؟ جی ہاں، جی ہاں، پھوکا مریندے ہوندے نے۔ جلدی پھوکا مارو، کہیں کام ہی مرنا ہوندے۔ اچھا بابا، مرینے۔ نو، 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 نو۔ ونڄ لالا ونڄ، بابے کول گھلیسے، دعا تہاݙی پوری ہے، ونڄو۔ اللہ نام پہ دے دو، اللہ نام پہ دے دو، اللہ نام پہ دے دو بھائی، اللہ نام پہ دے دو بھائی۔ یار، ہک تاں منگݨ والے ٻہوں آندے پئن، پتہ نہیں کیا ہے۔ ایندا ݙوہیں بازو وی کیا نہیں، اے تے ہݨ ہے حقدار خیرات گھنݨ دا۔ ٹھیک نا بابا؟ ٻہو لالا، ٻہو لالا، پھوکا ہی مروائی ݙلو۔ پھوکا وی؟ جی لالا، میݙا پھوکا کامیاب کریسی۔ ونڄ کاکا ونڄ، توں کامیاب ہیں۔ پھوکا لڳ ڳئے۔ سارے یار ہزار ہزار والے گاہک لڳدے پئن۔ یا اللہ، توں کوئی ہک موٹا گاہک ݙے، میں وی اتھوں نکلاں تے ٻئی جگہ ونڄاں، چینج کراں، ݙیکھ نہ گھنن میکوں۔ اللہ کرے جیڑھا اڄ میں سودا کر کے آندا پیا، اللہ کرے کامیاب تھی ونڄوں۔ اللہ تعالیٰ کہیں دی دعا نال میکوں کامیاب کر ݙیوے۔ اللہ نام پہ دے دو، اللہ نام پہ دے دو۔ ہاں، یہ بیچارہ حقدار بھی ہے یہ خیرات لینے کا۔ اے گھن خیرات بھائی جی، اے گھن۔ دعا کر بس میرے کم سارے سدھے ہوون۔ آمین، دعا کر۔ ٻہو، پھوکا وی مروائی ونڄو لالا۔ اچھا بابا، پھوکا ہی مریسو؟ ہاں جی، پھوکا لازمی ہوندے ساݙا۔ لاؤ، لاؤ، پھوکا لاؤ، اساں تاں کنے کہ بابے پھوکا لاون۔ لاؤ، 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 لاؤ۔ مارو، مارو، پھوکا مارو، مارو۔ مارو بابا جی، پھوکے لاؤ، پھوکے لاؤ۔ ہاں، پھوکے چنڳے مریندے پئے ہو نا؟ انشاءاللہ پھوکے چنڳے ماریسے۔ اچھا۔ چنڳے دعا ہے ساݙی۔ اچھا۔ ہاں جی، کامیاب ہو؟ انشاءاللہ کامیاب ہے۔ او بابا جی۔ ہاں، مہربانی بابا جی، مہربانی۔ چل بندیا یار، ݙیہاڑی وی چنڳی لڳ ڳئی یار، نکلو یار۔ چنڳے پیسے بݨ ڳئے۔ پیسے تے یار میں چنڳے مار گھدمی، لالا ہے اوکوں وی میں چنڳا ٹھڳ گھدمی، یعنی کہ اوندی جیب وچ چنڳے بھلے پیسے ہن۔ چلو وینے آں کوئی پارٹی سالٹی کرینے آں یار، بازو وی میرے ٹھیک ہن، چنڳا انہاں کوں میں ٹھڳی کھڑاں۔ میں ہݨے وینا انہاں ساریاں کوں سݙا، نہیں، نہیں، ساریاں کوں ٹھڳی کھڑے۔ میں وینا ہݨے، میں پتہ کرینا۔ السلام علیکم بھیا۔ وعلیکم السلام۔ ہاں چھوٹے۔ بندے دا قرضہ ݙیوݨے، او آ ڳئے، او آہدن سارے پیسے ݙیو۔ کیڑھی شے دے پیسے؟ گندم دے۔ گندم والے؟ جی ہاں۔ ہاں، گندم والے میں پیسے ݙیندا، جی۔ او پیسے اونکوں جیڑھے نا ونڄ کے ݙیو۔ چلو۔ ہیں؟ پیسے میرے کیڑھے چلے ڳئے؟ پیسے کیا نہیں؟ پیسے کیا نہیں جیب وچ؟ 50,000 جیب وچ ہے تہاݙا۔ اوہ، 50,000 کیا کڈھ کے ݙے؟ تساں کیں جگہ ڳئے وے؟ میں تے ہک بابا پھوکا مریندا پیا، ول ہݨے نہ کڈھ کے ݙین۔ چلو آؤ ݙیکھوں۔ آؤ، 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 آؤ۔ رکو، رکو، کتھے ویندے پئے بھائی جان؟ سارے پیسے گم تھی ڳئے نا، سر ݙوہیں ویندے پئے۔ لالا، بابا ٹھڳ نکلے۔ اچھا۔ میں ݙیکھ دے ونڄݨ والا، جلو بھڄو، آؤ۔ اچھا، بابا کیویں ٹھڳ؟ ہوندے تاں ہتھ ہی کائنا۔ ہتھ ہن پئے، او ایں کیتی بیٹھا ہئی، بازو لکائی بیٹھا ہئی۔ ہوندے ہتھ ہن؟ جی ہاں۔ اوئے، اوئے، بھڄو ول۔ بابا جی بیٹھا ہے، پتہ نہیں کتھے۔ بابا بیٹھا ہے۔ اچھا، بابا بیٹھا ہے، کتھاں ہے؟ پتہ نہیں کتھاں ڳئے۔ ساݙے پیسے سارے کڈھ کے ڳئے۔ سارے پیسے کڈھ کے، سارے پیسے سارے نکل ڳئے۔ تہاݙے پیسے نکل ڳئے؟ چنڳا پھوکا مارے۔ اساں قرضہ ݙیوݨے، 50,000 جیب وچ۔ اساں تے گندم دا 50,000 روپے ساݙا کڈھ گھدے۔ سارے گھر دا خرچہ ہوتا ہے، او کڈھ گھدے، ہفتے دا بابا خرچہ۔ ٹھڳ نکلے، میں نے دیکھا ہے انہیں۔ اچھا۔ بھاگ گئے لگتا ہے۔ اے آکھیندے ہوندے ہتھ بازو ٹھیک ہن۔ ہوندے بازو ٹھیک ہن؟ جی ہاں۔ انہیں ݙٹھے؟ بازو صحیح ہن؟ جی ہاں۔ ہتھ بالکل کلیئر؟ جی ہاں، جی ہاں، کلیئر ہن۔ اوئے ہوئے ہوئے۔ اساں لٹ ڳیا اڄ کل۔ اساں اونکوں مزدور سمجھ کے، اساں اونکوں پھوکا مروائی رکھے، انہیں ساݙا پھوکا ماری رکھے۔ جیباں خالی کیتی رکھے۔ زیادہ دور تک کائنا ڳیا ہوسی، اساں اونکوں ہاں، اتھاں دور تک کائنا ڳیا ہوسی۔ آؤ، آؤ۔ چنڳی ݙیہاڑی بݨ ڳئی یار، نکل یار بندہ، سارا کمائی میں بے وقوف بݨا یار، پیسے وی ٹھڳ گھدے یار، موٹی یار، چل بندہ یار، نکل یار۔ پچھوں یار کہیں کوئی آندا نہ پیا ہووے یار، میکوں پکڑ نہ گھنے بندہ یار، بھڄ یار۔ او ویندا پئے، او ویندا پئے۔ کتھے ڳئے لالا، کتھے ڳئے؟ نہ، توں جیڑھا اللہ دے بندے آ، ساکوں پھوکا مارݨ دے چکر دے وچ توں ساݙے جیب خالی کیتی رکھن۔ کم چیک کر، اے پیسے ہن۔ ارے بابا نکلو۔ اے بابے دی عمر دا ݙیکھو نا۔ ہاں۔ اے بابا بݨا دے۔ اساں ترس کھادی رکھے، ایندے بازو کائے نی۔ ہاں۔ ہیں؟ اے تے مکمل ہے، ݙیکھو۔ اے بازو ٹھیک ہے۔ تاں پاویں کوں لمبا۔